ठीक है, रोजा तेरा नतीजा बहुत खराब है, मैं रख लेना रखता है यार शाह, मैं रख लेना मेरे माँ बाप जो कली जगह है, अब दो बजा के ना मैं तेरा मरीज हो गया यार शाह, मैं कुछ पकड़ी बता चुका हूँ, मैं पाकिस्तान में बता चुका हूँ, यदि कोई पकड़ी बता के बिठा रहेगा, प्यास बहुत आ गया, शुक्र है बड़ी बड़ी ये भी शहर ते किन्ने रहे नमाज ते रोज़ा ते नमाज ना पढ़ के नीक पढ़ दे एक कुदसने की गल ते कलमा के ना के घर बैठ के पढ़ दे एक कुदसने की गल साडे कोल रोज ही पिया रहिंदा ते कोई ना हां जी आप पढ़ाई लैनी है जी की लैनी है पढ़ाई मैं कौन पढ़दा ऐसे पढ़ते हैं ऐसे देना नहीं ਇਹ ਜਿੰਨਾ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਵਾਸਤੇ ਰੋਟੀ ਭੇਜਦੇ ਆ ਇਹਨਾਂ ਦੇ ਬਿੱਲ ਬਣਾਉਂਦਾ ਬਿਜਲੀ ਦਾ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਸਵਾਦ ਪਹੁੰਚ ਰਿਹਾ ਉਹ ਰੋਜ਼ ਜਿਹੜਾ ਕੰਨੇ 'ਚ ਪਾ ਕੇ ਜਾਂਦਾ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਦਾ ਬਾਅਦ ਤੂੰ ਵੀ ਨਾ ਵਾਸਤੇ ਕੀ ਲਿਆ ਵੀ ਦੁਨੀਆ 'ਚ ਨਿਜ਼ਾਮ ਲਾਓ ਤੇ ਦੋ ਮੈਂ ਚੱਲਣੇ ਆ ਫਰੀ ਤੇ ਕਿਸੇ ਪਾਸੋਂ ਨਹੀਂ ਫੀਸ ਮਿਲਦੀ ਵੀ ਮੈਂ ਹਾਂ ਗਰੀਬ ਜਾ ਕੇ ਕਹਾਂ ਆਫਤ ਮਾਨਦਾਰ ਨੂੰ ਕਰਨ ਵੀ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਗਿਆ ਆਫਤ ਮੈਨੂੰ ਦੁੱਧ ਆ ਜਿਹੜਾ ਆਮ ਚੀਨੀ ਹੈ ਮੈਨੂੰ 40 ਰੁਪਏ ਕਿਲੋ ਦੇ ਮੈਂ ਨਮਾਜ਼ 17 ਕਾ ਪੜ੍ਹ ਗਿਆ ਯਾਰ ਨਹੀਂ ਉਹ ਦੇ ਦੂੰ ਬੰਦਾ ਸਤਾਰਾ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਬਣੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬਣੀ ਯਾਰ ਤੁਸੀਂ ਗੌਰ ਤੇ ਕਰੋ ਕਿ ਅਸੀਂ ਖੜੇ ਕਿੱਥੇ ਆ ਮੰਗਦੇ ਆ ਦੁਆਵਾਂ ਸਾਡੂ ਇਦਾਂ ਕਰ ਸਾਡੇ ਮੁਲਕ ਨੂੰ ਇਦਾਂ ਕਰ ਆਪਣੇ ਆ ਗਿਆ ਕਰਾਂਗਾ ਪਰ ਤੂੰ ਵੀ ਤਾਂ ਕੁਛ ਕਰਕੇ ਦਿਖਾ ਉਹ ਤੂੰ ਵੀ ਤਾਂ ਕੋਈ ਜ਼ੋਰ ਲਾ ਤੂੰ ਵੀ ਤਾਂ ਕੋਈ ਹਿੰਮਤ ਦਿਖਾ ਕੇ ਲਿਆ ਮੈਂ ਕਿ ਮੈਂ ਵੀ ਕਿਤੇ ਖਾ ਵੀ ਆ ਤਰਾ ਹੁੰਦਾ ਇਹ ਵਾਕਈ ਕਰਾਂ ਬਹੁਤ ਹਵਾ ਜਾ ਰਿਹਾ ਪਿਆ ਥੱਕ ਗਿਆ ਇਸ ਨੇ ਲਾਲ ਇਹ ਹੁਣ ਨਾ ਬਦਲ ਲੈ ਤੇ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ ਕੰਮ ਕਰਦਾ ਮੈਂ ਬਦਲ ان اللہ لا یغیر ما بقوم حتى یغیروا ما بانفسهم اللہ اس وقت تک اس قوم کی حالت نہیں بدلتا جب تک وہ قوم اپنی حالت بدلنے کے لیے خود تیار نہ ہو دوسری ہے ومنهم من عاهد اللہ لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحین تم میں سے جو لوگ وعدہ کرتے ہیں کہ اللہ مجھے مال دے میں تیرے رستے میں خرچ کروں گا مجھے ایسا دے میں یہ کروں گا اور میں جب مال دیا فلما آتا ہوں من فضلی ہی کہ تو ایسے چل پیا کاروبار چل پیا ہوں کی تیری مردی جو بھی کہتے بیٹھتے جانے آپ کتنا بھی لائے گا پہلے ٹھیک ہے بس کچھ نہیں جمعہ کیا کچھ بھی ہمارے اللہ تعالیٰ آخر رو بھی ہی ہوں سوچا وہ اور ہو ہوں ہور کو سوچا لگ گیا نظام بدلنا جاتا ہے باقی روح بھی ہی متولب ہو ہوں ہوں منہ پھیری جاتا ہے رب کہتا میں دیکھتا پھر یہ کی کرن دے فاق اب ہم نے فاق جے تیری حالت اے پیدا ہوئے گی اس طرح دے کام کرے گا تے میں تیرے دل سے منافقت پیدا کرتا ساری زندگی منافق رہے گا تے ہوں پورا پاکستان بمائے میرے تے بمائے تہاڈے ساڈے بڑے تے نعرہ کی لا گئے سی 47 پاکستان کا مطلب گیا لا الہ تے ہن اسی کدے کول مر گئے راج اللہ دا وچ کدی کسے کول کدی کسے کول اے نام لا اللہ وی رکھنے او جنہاں دا اپنا ہی کوئی نام نہیں او سانو راج اللہ دا نام دے دے او بولو تے صحیح اوے انہاں نوں تے آپ ہی پتہ لا اللہ دے کوئی کہندے سانو انہاں نے کی دے اوے لا اللہ دا نام تے او انہاں جی لا اللہ دا پتہ ہو جنوں پتہ ہی نہیں تے انہاں کی دے اللہ فرماتے ہو 70 سال پہلے جڑا وعدہ کیتا سی نا اس وعدے دا اس وعدے دا بار بار مس مڑو پلٹی کھا لو تسی اپنے وعدے تے آ جاؤ میں تانوں حکمراں اس طرح دے دماں میں انشاء اللہ ہن الیکشن آن والا دے سر تے سوچ سمجھ کے کھڑا رہو موت تہاڈے کولے ہوندی ہے سیائی گورنمنٹ نے دینی ہے اولا یا مر دے دے تے سوچ کے لو نشان جی نے تے نام دے کیڑا کنے نے پوچھا رب قبر تے پوچھے میں یہ شفا شفاعت سیدیاں دی جنہیں کسی دی برائی سفارش کی تھی رب کہتا میں تب ہی پوچھاں گا میں یہ شفا شفاعت حسنا جنہیں کسی دی اچھائی نیکی بھی شفاعت کی تھی انہیں میں پوچھا سفارش تے بھی اللہ پوچھے گا یا اللہ اے ایمی نہیں بھی پتی جن مردی مار اور پاتی ہی آدمی پانی ہی چھاتے بڑے جائے دسے بھی شرم آتی ہے پر ایک خاص بندے نے پاک آیا ہے تیرا کھڑے کسی لیکن ਆਪਾਂ ਇੱਥੇ ਹੀ ਕਰਦੇ ਉਹ ਕਿਹਨੂੰ ਭਾਈ ਆ ਜੀ ਬੋਲ ਅੱਛਾ ਦੱਸ ਕੇ ਕੀ ਲੈਣਾ ਲੈ ਜਿਵੇਂ ਜੇ ਲੈ ਤੂੰ ਉਹਨੂੰ ਪਾ ਕੇ ਜਿਹੜਾ ਖੜਾ ਹੀ ਕਿਸ ਹੋਇਆ
جڑے پرچے دے نشان دے انہاں تے ڈھپا لایا اس واسطے سوچ کے نظام نو اپنے ہاتھ وچ تھوڑے ہاتھ وچ قرآن اسلام دین اس ساڈا اصل مسئلہ سی ساڈا اصل رخ سی اسی چھڑ کے ہو توحید بنیاد ہے توحید بولو توحید بنیاد ہے لیکن اسی سارے دوست بیٹھے ہیں اج نیت کر کے جاؤ کہ اج تو بعد انشاءاللہ ایک سو دفعہ سے کم از کم ایک دن لا الہ الا اللہ پڑھ کے انشاءاللہ سو دفعہ صبح تے سو دفعہ شام انشاءاللہ پھر ایک کام اپنا ہاتھ کرتا ہے کہ تو پڑھو گے نا لا الہ الا اللہ انہوں میں کہنا نہیں پڑا میں نے سیدھا مولوی بولیا دو چار بات کھانی ہے کام کرتی ہے نہیں کیوں نہیں کام کرتی ہے کہ نہیں کرتی جیڑی بھی دوائی پئی ہے گھر وہ گولی کا نام بٹ گیا کھا لئی وہ پٹک پہنچا میرا پتا لگتا کی ہو رہا اچھا گولی